ناظرين بليٽن جي شروعات ۾ اوهان کي اهم خبر ڏني ته اتر وزيرستان جي علائقي دادا خيل ۾ سيڪيورٽي فورسز جي ڪارروائي ٿي آهي. ڪارروائي جي حوالي سان اوهان کي اپڊيٽ ڪيون پيا. I S P R پڌرائي ظاهر ڪئي آهي ته فورسز جي انٽيليجنس بنيادن تي ڪارروائي دوران ڇهه دهشتگرد مارجي ويا. مارجي ويل دهشتگردن جي قبضي مان هٿيار ۽ گوليون به هٿ ڪيون ويون آهن. مارجي ويل دهشتگرد سيڪيورٽي فورسز ۽ شهرين تي حملن ۾ به ملوث هئا. اتر وزيرستان جي علائقي دتا خيل ۾ سيڪيورٽي فورسز ڪارروائي ڪئي آهي. بلڪل ناظرين اوهان کي اپڊيٽ ڪيون ته I S P R چيو آهي ته فورسز جي انٽيليجنس بنياد تي ڪارروائي دوران ڇهه دهشتگرد مارجي ويا آهن، مارجي ويل دهشتگردن جي قبضي مان هٿيار ۽ گوليون هٿ ڪيون ويون آهن، مارجي ويل دهشتگرد سيڪيورٽي فورسز ۽ شهرين تي حملن ۾ ملوث هئا، اوهان کي اهم خبر کان آگاهه ڪيون ته اتر وزيرستان جي علائقي دتا خيل ۾ سيڪيورٽي فورسز ڪارروائي ڪئي آهي. سيڪيورٽي فورسز ڪارروائي ڪئي آهي، اوهان کي اپڊيٽ ڪيون پيا، فورسز جي انٽيليجنس بنيادن تي ڪارروائي دوران ڇهه دهشتگرد مارجي ويا، مارجي ويل دهشتگردن جي قبضي مان هٿيار ۽ گوليون هٿ ڪيون ويون آهن، مارجي ويل دهشتگرد سيڪيورٽي فورسز ۽ شهرين تي حملن ۾ ملوث هئا. فورسز جي انٽيليجنس بنياد تي ڪارروائي دوران ڇهه دهشتگرد مارجي ويا آهن. I S P R چيو آهي ته مارجي ويل دهشتگردن جي قبضي مان هٿيار ۽ گوليون هٿ ڪيون ويون آهن. مارجي ويل دهشتگرد سيڪيورٽي فورسز ۽ شهرين تي حملن ۾ ملوث هئا. اوهان کي اهم خبر ڏني ته اتر وزيرستان جي علائقي دتا خيل ۾ سيڪيورٽي فورسز جي ڪارروائي ٿي آهي. ڪارروائي جي حوالي سان اوهان کي اپڊيٽ ڪيون پيا اتر وزيرستان ۾ علائقي دتا خيل ۾ سيڪيورٽي فورسز ڪارروائي ڪئي آهي ڇهه دهشتگرد مارجي ويا آهن جن جي قبضي مان هٿيار ۽ گوليون هٿ ڪيون ويون آهن تفصيل معلوم ڪنداسين لائن تي موجود آهي K T news reporter Asad Shar جي اسد. جي صبا بلڪل اتر وزيرستان جي علائقي دتا خيل ۾ سيڪيورٽي فورسز جي ڪارروائي ٿي آهي ۽ ان ڪارروائي دوران ڇهه دهشتگردن کي ماريو ويو آهي ۽ اها ڪارروائي I S P R جو چوڻ آهي ته انٽيليجنس بنياد تي ڪئي وئي آهي I S P R جو چوڻ آهي ته مارجي ويل دهشتگردن وٽان وڏي تعداد ۾ هٿيار ۽ گوليون به هٿ ڪيون ويون آهن جڏهن ته مارجي ويل دهشتگرد سيڪيورٽي فورسز ۽ شهرين تي حملي ۾ ملوث هئا جي اسد شر تفصيل ٻڌائڻ لاء مهرباني.